بيوفا پرين! تو ڇڏي وڃڻ کان اڳ اهو نه سوچيو هو ته ڳوٺ جون ڳليون تو لاء اڄ به بي نور راتين جيان اوجهل رهنديون. منهنجي جڏهن به سڪ لڳي ته ضرور سارجان، جڏهن مسافر پکين جا ولر وطن واپس ورن، جڏهن ڪومل هٿن تي ميندي جا گل سجائجن، جڏهن مساڪي چپن مان ڪي ڳيچ ڳائجن، جڏهن تاڙين جا آواز ديوارن منجهه ٻرن. جڏهن ڪونجون قطارون ڪري لاڙ جي پٽن تي لهي وڃن، ڪوئل ڪي مٺيون مٺيون ٻوليون ٻولي، سار جون موسمون موٽي اچن، گلابي گلن تي پوپٽ پهرا ڏين، سانوڻ جا مينهن پٽ پسائن ۽ ڪي گل ڦٽي اچن، کوهن تان پاڻي جا دلا ڀرجن ۽ چانڊوڪي راتيون موٽي اچن. تڏهن منهنجا پيار ضرور سارجان. ها سڄي زندگي لاء نه پر چند منٽن لاء مون کي ياد ضرور ڪجان. تو سوا مون کي هن زندگي ۾ ٻيو ڪو به سهارو نه آهي. تنهنجا ڪيل واعدا ۽ وچن مون کي اڄ به ياد آهن. تو ئي چيو هو ته پنهنجا رشتا روح جا رشتا آهن، جيڪي پڪا آهن، ڪڏهن به جدا نه ٿينداسين. پنهنجا ئي پيار سچا پيار آهن، پاڻ زندگي ڀر گڏ رهنداسين. ته پوء تنهنجا اهي قول ۽ قرار ڪيڏانهن ويا؟ تنهنجو وڇڙي وڃڻ اڄ واپس اوڏانهن وٺي وڃي ٿو، جتي پاڻ ڪي ٻارن جيان رانديون رهيا هئاسين. آئون توکان مذاقن مذاقن ۾ جدا ٿي ويندو هوس ته تنهنجي نماڻين اکين ۾ لڙڪ تري ايندا هئا. اڄ توکان اهي ڏينهن ڪيڏانهن موڪلائي ويا، جو ياد ڪرڻ کان به لوائي ويٺو آهين. توکان اڄ آئون ڪيئن وسريو آهيان، ٻڌاء سنگدل! تو ئي پنهنجا پيار ڪيئن وساريا آهن؟ منهنجي دل ته هڪ پل به توکي نٿي وساري سگهي. ها پرين، هيء دل ته توکي هڪ پل به نٿي وساري سگهي.